أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلهي لا تؤدبني بعقوبتك ولا تمكر بي في حيلتك. من أين لي الخير يا رب؟ ولا يوجد إلا من عندك. ومن أين لي النجاة ولا تستطاع إلا بك. للذي أحسن استغنى عن عونك ورحمتك، وللذي أساء واجترأ عليك ولم يرضك خرج عن قدرتك. يا ربي يا ربي يا ربي يا ربي يا ربي يا ربي يا رب. عزیز کن دعائے ابو حمزہ الصومالی احسوں طرف لغدائے مراجعہ بید. مولا امام سجاد علیہ السلام فقو سنگ عدالت دعا بیایت پلوک پسا بنیت چبزے کا دعا بیارگز بنزر بید پو گاماسی سسے الفاظین سسے زبانی کا کسل بیوں آسی دعا پولا بلتینو یا ترجمہ بین کرد دی دعا پو ہر شخص سسے سنی ارسالنا خدا ارگز گئے کا ضربیت بی دعائن نامسا دعائی وقتن دی دعا کن خدا ارگز گئے کا کرے گوار گز بین. رمضان چنا مخصوص مد رمضانی سہر نہ مخصوص مد گاو اخلا خدا ارگز گئے کا دعا بیار گز نارے دی دعا کنی کا غدا ایسی فریاد بیار گز بین. اللهم تب علي حتى لا أعصيك. خدایا غیا یریرگز گئے کا توبہ بیس اوسد غی توبوں قبول بیس لے اشی دنے بیس یانگ غی توبوں قبول بیس کی دبیل زلنگ غی کنا ینگ گناہ ملدن من. وَأَلْهِمْنِ الْخَيْرَ وَالْعَمَلَ بِي لِيَخْمُلَ اسْكُنْ غَلَ چُجُّك دَبِكَ عمل بے توفیق شزد بیوز. وَخَشْيَتَكَ بِاللَّيْلِ وَالنَّهَارِ ثَنْگِ مَا يَرِ خَشْيَدِينَ دُك بِتَوْفِيق گُچُك مَا أَبْقَيْتَنِي يَا رَبَّ الْعَالَمِينَ. دنیا دی اخصن ید من پو لیمیول گومی سکن. اللهم إني كلما قلت قد تهيأت وتعبأت وقمت للصلاة بين يديك. خدایا سے عزم و جزم بیسے نری وجود پو تیار بیسے یریرگز گوئے کہور لانسد یالا عبادت بگزرے یالا برنچوس بگزرے فیغ بگزرے. وناجيتك ألقيت علي نعاسا إذا أنا صليت. خدا آسی عالم مناجات بیس بی وخلا یانگ شخص مدین یا وسلبتني مناجاتك إذا أنا ناجيت مالي كلما قلت قد صلحت سريرتي. خدایا آسی مناجات بیانا فریاد بیانا یانگی مناجات توفیق بگی کنلز. خدایا
الناس نامسا غري وجود بصخمسون صدقسم بوغلا وقرب من مجالس التوابين مجلسي خدایا yang singi munajat po kabul bias ngi wujud po sahmasong saduk samana yang singa toba bekan kuni majlis kuni nutoncu عرضت لي بلية أزالت قدمي وحالت بيني وبين خدمتك سيدي نامز بلا چنگی كفوق ناره ني گمبوٹ شسچک بھی وغلا دے بلا پویان ني درمیانی نحائل سو لنگی عشی لنگی مالی لعلك عن بابك طردتني وعن خدمتك نهيتني شاید نیا تاریخ پی وجہ پدو دک دک yang ngayarir gezgue kanastro zeta fidutu ya yang ngayari khidmatin o mola maran fidutu yang ngi kanadon zo fidutu أو لعلك رأيتني مستخفا بحقك فأقصيتني يا لن يرحق أداب يا متومنا يا بتتاري بيزبدوتو أو لعلك رأيتني مورزا عنك فقليتني يا لطم في دكتونا يريك نضوز يرين يسبب يا يدبو دبي فريالني كربشا في دكتوك أو لعلك وجدتني في مقام الكاذبين فرفضتني يا سنغا ظنتن كان كوني شداتو منا يا سنغا فاستا في دكتوك أو لعلك رأيتني غير شاكر لنعمائك فحرمتني يا لنا يري نعمت كوني شكر بيومتو منا يا يري شزدون شدانا محروم كجوك في دكتوك أو لعلك فقدتني من مجالس العلماء فخذلتني يا لناس مجلسي علماء مجلس كوني نغمي دكبوتو منا يا الرسوا بيزبدك أو لعلك رأيتني في الغافلين فمن رحمتك آيستني يا لنا يري رحمت كوني كنا غفلت بيزدك بوتو منا يا يري رحمت شدانا ما يوزغتك بدوتك أو لعلك رأيتني آلف مجالس البطالين فبيني وبينهم خليتني يا لنا بطال كني أهل باطل كن ينبو دغلام بيوتو منا يا سنغنا كوني درمياني نو يا بيوز شاس في دغتوك يا نغنا ينبو مشا في دغتوك أو لعلك لم تحب أن تسمع دعائي فبعتني يا لني دعاك لسنا بسنك ما يومنا يا بتتاري بس بدقتك أو لعلك بجرمي وجريرتي كفيتني يا غسينا بس بيسبون الجرم كنيني كنزدبلن في دقتك
أو لعلك بقلة حيائي منك جازيتني يا لنا يا ندرس حيا بيوم تومنا يا نبر لما شلبنا يا سنغلني بحيا بسزات في دقدق فإن عفوت يا ربي فطالما عفوت عن المذنبين لن يشد جندقبو يا سنغل بخشيس بيسنار مناسبين چازر بنغا بدنو يا إيشن بلا بخشيس جزد بسد يسبا بكن كل يا بدنو ما بسد لأن كرمك أي ربي يجل عن مكافاة المقصرين خدايا يري كرم نسبة كل سزا تامو پس چھوئن وأنا عائز بفضلك هارب منك إليك خدايا يري فضل کرم پلرگ سے نسبونا دنیای بلا کنی شدا نشر يري أماني نوزد يري فيغل پنازل أوزد متنجز ما وعدت من الصفح عمن أحسن بك ظنا يعني كسل بوزد سنيك حسن زن يغنى كل معافد زر يري وادو چس أوزد يعني بيس بيچد بچس أوزد خدايا أنت أوسع فضلا وأعظم حلما خدايا يري فضل بوسيد يري حلم بعظيم يود من أن تقايسني بعملي عمل بندرس مؤاخذة بوبته أو أن تستزلني بخطيئتي ناسي يسبل دان سدنا ينا خطا جسو سدنا دبيز دينو غزليل رسواغو چكبو بچه يعني فضل كرم بيايد بوچو إلشي وما أنا يا سيدي وما خطري هبني بفضلك يا سيدي خدايا نچين لشي نچي قابل يلشي لنشي لني سردار يري فضلك يري كرمك غلشز دبسي وتصدق علي بعفوك يا صدقين غلا بخشيز بسي وجللني بالستر واعف عن توبيخي بكرم وجهك لا يشي يري پردو بينو تانسي اسپوز بسي يغلزت جشز بسي واعف عن توبيخي بكرمك غلا عذاب تامو بشدان بخشيز بيسي يا كرم بيسي سيدي لن يشي أنا الصغير الذي ربيته ندت سنت بلبس بمنا دويان اخصص شو بزد وأنا الجاهل الذي علمته ندت جاهل بمنا دويان علم شزد بزد
وأنا الضال الذي هديته ندلم سترلك وكان بمنا يا هداية بسلمين كونسد وأنا الوزيع الذي رفعته ندرت اسمت بمنا يا هدولة عزتنا تسلك جزد بزد وأنا الخائف الذي آمنت ندجيك صندوقا بمنا يا هدولة أمان جزد بزد وأنا الجائع الذي أشبعت ندل تخصن كان بمنا ضيان درجوك زيد والعطشان الذي أرويت ندسكم صندوقا بمنا ضيان غمجوك زيد والعار الذي كسوت ندكن جسمت كان بمنا ضيان سلباس كنسكن زيد والفقير الذي أغنيت ند فقير بمنا ضيان بنياز كجوك زيد والضعيف الذي قويت ندردن مت بمنا ضيان اردن شزد بزيد مؤمن كنت بسد آبسي مولانا دان لسبزد خدا يرگز گوه کچیب زکت آبه انذر بو سسلوک بو خدا يرگز گوه کبیان بسی خدایا سيدي ومولاي هو الذليل الذي أعززت ند الذليل بمنا دوليان عزت من زد هو السقيم الذي شفيت ند بمنا دوليان شفا جزد بزد هو السائل الذي أعطيت ند تلكن بمنا دوليان شزد بزد والمذنب الذي سترت ندن يسبج بيخن بمنا yang تبين يسبوز بس ياسد والخاطئ الذي أقلت ند خطاكار بمنا ند خطاكار بمنا كوي خطا كن yang ينتبزد وأنا القليل الذي كسرت ند ينسو منا دويان اسكده گوچوك سد والمجدقة عاچك بگي دي أفراد كني فريقي دول أولاد مد خدايا يربران كنيان قلة دينا أولاد شزد بس كثير گوچوك نيكا كفونو ني عزيز كنيشن يدول أولاد مد خدا دوسا قلة دينو ما يبيان كسر دينو كيو سكون أولاد شزد گوچوك والمستضعف الذي نصرت نصروخ بكن مد بشرقو منا دوليان الروح بزد وانا الطريد الذي آبيت خدايا ندس مد بمنا دوليان سي پناه جزد بزد أنا يا رب الذي لم أستحيك في الخلا بخشيش بيس خدا ندسو جيك باينه خلوت كنين دو بيانت رس حياة بس بمد ولم أراقبك في الملا میونگا میں دنو ید بی وقت بینو
یری بندگی پابند بمید انا صاحب الدوائی العظمى ٹک ٹک مصائب کن نظر سید کھنچین انا الذي على سيده اجترى دسجک پوئند بھی گری مالک بن سردار پو بدون جرأت بسے أنا الذي عصيت جبار السماء أخنم نسي مالك ببي حضوري نو يسبب خنطين أنا الذي أعطيت على معاصي الجليل الرشاد خدا غد ٹک ٹک يسبون بيافري رشوت من كنبين أنا الذي حين بشرت بها خرجت إليها أسعى خدا نام سا گناہ اس کا چکسنا رب کیوں گند بھی طرف لبیوں سے سنکن پوئن خدا الذي أمهلتني فمرعبيتو خدا غد سوچک پوئن یانگ دولا محلت شزد بیسنا ستوبہ مبیادوگ زید وسترت علی فمستحییتو یانگ یسپوس بس یغنا سنگل شنگ یوم چل مکر بدوگ زید وعملت بالمعاصی فتعدیتو اور نازی یسپو ملینو کیوں سے حدی نرگل زد لیشی واسقطني من عينك فما باليت بحلمك أمهلتني خدایا یانگ سینگ یری نظری نفاظتانا سنگل شنگ میوم سرم یوم دگزد فبعلمك أمهلتني یانگ یری تیالوگ زکانگل محلت شزد بیاز وبصدرك سترتني yang yari satr pata sengas baseyas hatta ka'annaka aghfaltani yang ngala muhlat skede min mana yang ngi gunah kunz baseya pana ngangari bias bi gunah kuni kana saghafil sawsaduks wa min uqubatil ma'asi jannabtani khudaya yang se يسبون قايد بعذاب كن شدانا استروسياس حتى كأنك استحييتني يا لنغلا سزاتا وحياسو مگر غلا يا لا يريدون يسبب آيات بحيا مسو خدایا yang la حياسو سيغا يسبون سزاي نستروسياس اما گیا زوتوز لوگ جن خدا پبینا فرمانی بیو بشدا ننگل حیا مسا نی بے حیا یلول شیز بیاز إلهي لما عصيك حين عصيت نانيس بابيس بوغلا يانسي دبيني كان الزغم بياس وأنا بربوبيتك جاهد ولا بأمرك مستخف ولا لعقوبتك متأرز ولا لوعيدك متهاون لكن خطيئة أرزت وسولت لي نفسي وغلبني هواي عزيز كن دريك اكتفا بيت هزكين غدازيك نيان دعا بشربت دري تساني يوخبانا يمور لچون اسي جاغي تساني
Gökpanangi mor lazer bayut bide dua po yambo kasal biung Allahumma inni as'aluka bima'aqidil izz min arshik wa muntahar rahmati min kitabik wa biismika al-a'zami wa kalimatika at-tamma allati la yujawizuhunna barrun ولا فاجر فإنك لا تبيد ولا تنفد أن تصلي على محمد وآل محمد وتقبل مني ومن جميع المؤمنين والمؤمنات صيام شهر رمضان خدایا محمد وآل محمد کا درود کا سلبیوں دبنگنا مؤمنین و مؤمنات کن گامی طرف لنا ماہ رمضان روزوں ینگ قبول بیوس و قیامہو چھن کنین لاز بیس بے عبادت کن قبول بیوس و تفک رقابنا من النار غیجیمون جہنمی میں شدن آزاد قرار دو اللہم صل علی محمد و آل محمد واجعل قلبي بارا وعملي سارا ورزقي دارا وحوز نبيك عليه وآله السلام لي قرارا ومستقرا وتعجل فرج آل محمد محمد وآل محمد فرج بشغ مغجوك غينم زي امام ظهور بشغ مغجوك في عافية يا أرحم الراحمين اللهم أنت العزيز الحكيم يا عزة جنين يا حكمة جنين وأنت الغفور الرحيم يا خشن بخشيز بكنين وأنت العلي العظيم يا تسلك جنين لك الحمد حمدا يبقى ولا يفنى ولك الشكر شكرا يبقى ولا يفنى وأنت الحي الحليم العليم أسألك بنور وجهك الكريم وبجلالك الذي لا يرام وبعزتك التي لا تقهر أن تصلي على محمد وآل محمد نئی درخواست بيويد محمد وآل محمد کا درود کا سلبيوم وأن تغفر لي وترحمني إنك أنت أرحم الراحمين دبنا غيلا بخشي شزد بيوس غيلا رحم بيوس چدکی کا یا رحمنا شزد چن بادشاہن خدایا جمی مومن مومنات گامی طرف لنا دعا التماس بسید کن کن گامی طرف لنا لی دعای مجلس پا بھی شریک ید کن کن گامی طرف لنا دیکھا کمنٹ بسے التماس دعار بس بھی عزیز کن گامی طرف لنا غیر فریاد پا یرین کس گوئے کا قبول بیوز خدایا ریانا عجب نشدانا غیر عمل کن سترون سے یغسے مخلصانا یرین کس گوئے کا تن می توفیق کو چوک خدایا بے اولاد کن لاولاد شزد بیوز غریب کن دولت من کو چوک بیمار کن لشفا شزد بیوز پھسسا دی دعائی مجلسینو دوی علاوہ مجالس کنینو آن لائن مجالس کنینو دوی علاوہ سا مسیج کنینو غلا پیغام تا سے بیماری و دولت شفا بیوزرے افریقین شیخ اکمل صافی فیقوسی غلا فون ویسد پکوری دوست ببی امو بیماری و زرے دوی علاوہ سا عزیز اشن پو بھی التماس دعا زرے غتی عزیز کن بیماری غتی ننکامی غتی ہندن کن غتی رشتہ دار کنینو بیماری دی حقیر پو بھی تسلک چن ببل سا تکالیف چیو دی تکلیف پو تھاری سوچ
शिक दो शिक आराम सो शिक जरे लोखाई कनद तकलीफ पोयत पिनिदा मोमिन कुल्ला दरखाजियत ये बबे तकलीफ को दूर सो से आराम हो सलामती सो शिक जरे दुआ भी जरे खुदाया गा मोमिन मोमिन मरीज मरीज नारे सैन शफाए इमाम रजा ये अजमत पोन नजगा से दोन यम्बो साहिब सैन शफा अकाली अपना मूसर रजाई यरिर्गस गए खयत भी तस्लुक पुन नजगा से दी बीमार कुन गमला शिफा शज़द व्यज़बारे ला खुदाया परेशान हाल कुने परेशानू थारिंग गोचुक गई जवान कुनी मुश्किल कुन आसान गोचुक खुदाया तालीमी मसरूफियादियत खन कुन कामयाब गोचुक इम्तिहानात मिनयत खन कुन टेस्ट इंटरव्यूज मिनयत खन कुन गामला सयासी कामयाबी शज़द ब्योज खुदाया बिहक़ मोहम्मद व आले मोहम्मद गई नमज़े इमाम ज़ुहूरी नु ताजील गोचुक गया गामला गुरिया साहब अंसार कुनी शिदान ग्वायत भी तौफीक शज़द ब्योज गई दुआ कुन गया निस्बतन सो नज़ा खुदा यरीड गज़बे का कबूल वैसे गया ज़ख़ीरा ये दुनिया व आखिरत करार तो बिहक़ मुहम्मद व आलिहि ताहिरीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद।